Calma. Calma. اب کی طبیعت کیسی کیا ہوا بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ویورز کیسے ہیں آپ سب امید ہے سب خیریت سے ہوں گے انشاءاللہ تو آج کے میرے نئے برانڈ ولوگ میں آپ سب کا خوش آمدید تو آج کل رات گزری ہے بڑی پریشانی والی گزری ہے اللہ تعالیٰ اپنا رحم و کرم کرے انشاءاللہ تو پریشانی کیا ہوئی تھی کہ میں شاپ پہ تھا مجھے اچانک کال آتی ہے جی میرے ہمسائے ادھر بڑے اچھے ہیں انہوں نے کال کی ہے جی میں کوسر بے ہوش ہو گئی ہے اس کو پتہ نہیں کیا ہوا تو وہ ہوش نہیں کر پا رہی تو اب پانی کے چھٹے چھٹے مارے تو تھوڑی سی ہوش کی ہے اس نے تو آپ جلدی سے گھر آ جاؤ میں گھر آیا ہوں تو ساری میں نے میرب سے جو ہے حالات پوچھے میں نے کہا ہوا کیا بنا کہہ رہی ہے جی میں بھائی آنٹی کو سے لیٹی ہوئی تھی تو میں نے کچھ چیز مانگی تو انہوں نے جواب نہیں دیا جی جواب نہیں دیا تو پھر میں نے میں ایک دم پریشان ہو گئی کہ اٹھی کیوں نہیں ایک دم ان کے منہ پہ تھپڑ مارا ان کو پھر بھی ہوش نہیں آئی تو پھر میں باقی گئی ہوں آنٹی سے بات کی ہے تو آنٹی بھی باقی ہی ہوا کیا وہ نماز پڑھی تو انہوں نے فوری سلام پھیرا تو باقی آئیں تو دیکھو ان سے آئے پھر آئی ہیں تو پھر کہہ رہی کہ میرے گردے میں تکلیف ہو رہی ہے گردے کی تکلیف تو بڑی پین فل ہوتی ہے پھر میں بھی آ گیا وہاں سے تو پھر میں انجیکشن وغیرہ پین کلر وغیرہ دیے کچھ ڈیڑھ دو گھنٹے بعد جا کے اس کو ریلیف ملا اب کوسر کی طبیعت کیسی جا کے پوچھتا ہوں آپ سے بھی ملواتا ہوں اس سے حال چال پوچھتے ہیں پھر عزما بھی آ گئی تو پھر وہ بھی ادھر ٹھہری عزما بھی آ گئی وہ بھی پریشان ہو گئی ہے کہ ہوا کیا چلو چلتے ہیں وہ سر سے ملواتا ہوں آپ کو پوچھتے ہیں ہم طبیعت کیسی پھر دکان پہ چلتے ہیں اب کی طبیعت کیسی کیا ہوا اردو میں تکلیف ہوئی پہلے بھی ہوئی کبھی تکلیف اتنی نہیں ہوتی تھی پہلے اتنی نہیں ہوتی پہلے اب تکلیف ہو رہی ہے اب ہو رہی ہے تھوڑی سی چلو وہ پین کلر پڑی ہے وہ کھا لو پر پانی کتنے گلاس پیے ابھی تک تو ایک بھی نہیں پانی تو میں نے کہا اوپر سے دان دلگا رہی ہے اوپر سے کہہ رہی ہے ایک بھی گلاس نہیں پیا پانی تو بہت نہایت ضروری ہے کتوں کے لیے کیونکہ پانی جتنا پیے گی اتنا یونٹ ٹھیک آئے گا تو اس سے جو بھی معاملات اندر گردے میں ہوں گے وہ ٹھیک ہو جائیں گے تو پانی پیو جلدی تو پانی زیادہ کم سے کم دو تین لیٹر پانی پیو اتنا پانی ہاں جو اس سے پانی فلٹریشن ہوتی ہے نا گردوں کی مینسن میں نے وہ بھی رکھ دی ہے پہلے کھا لی ہے اگر ہوئی تو تکلیف نہ ہی اللہ کرے ہو تو مینسن کھا لیں ٹھیک ہے سارا جنہیں بنا دو نمان اٹھے بھیج دیں آپ دکان پہ جا رہے ہیں ہاں جی نمان پہ جا چلے ہمارا بھی نیا سال ہو بڑی اما لے کے بھی دیتی ہم کو گیس آ رہی تھی میرے اپنے گنڈے چلائی ہے جی
ਮੈਂ ਕਿਹਾ ਹਾਂ ਤੇ ਮੇਰੇ ਉਹਨੇ ਕਹਿਣਾ ਹੀ ਲਾਈ ਵੀ ਉਹਨੇ ਬੀਬੀ ਹੋ ਗਈ ਹਾਂ ਮੈਂ ਨਹੀਂ ਇਧਰ ਥੋੜੀ ਆਈ ਹੈ ਪਟਾਖੇ ਬੋਲ ਰਹੇ ਹਾਂ ਤੂੰ ਆਉਂਦਾ ਵੀ ਉੱਡ ਗਿਆ ਹਾਂਜੀ ਹੈਲੋ ਆਏ ਕਰੇ ਬੋਲੇ ਹੈਲੋ ਹੈਲੋ ਬੋਲੋ ਹੇ ਹੈਲੋ ਬੋਲੋ ਉਹ ਦੇਖ ਹੈਲੋ ਬੋਲੇ ਹੈਲੋ ਅੱਛਾ ਜੀ ਵੀਹ ਸਾਲ ਕਾ ਹੋ ਗਿਆ ਇਤਤਾਮ 2023 ਜਾ ਚੁੱਕਾ ਹੈ ਔਰ 24 ਸਾਲ ਗਿਆ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਭ ਕੇ ਲੀਏ ਖੈਰ ਬਰਕਤ ਰੱਖੇ ਨਏ ਸਾਲ ਕੀ ਸਭ ਜੋ ਹੈ ਹਮਾਰਾ ਹੈ ਤੋ ਇਸਲਾਮੀ ਸਾਲ ਮੁਹਰਮ ਮੇਂ ਸ਼ੁਰੂ ਹੋਤਾ ਹੈ ਹਮਾਰਾ ਸਾਲ ਲੇਕਿਨ ਯੇ ਦੁਨੀਆ ਵੀ ਚੀਜ਼ੇ ਹਮਦਾ ਆਤਿਸ਼ਬਾਜ਼ੀ ਸੇ ਉੜ ਗਿਆ ਅੱਲਾਹ ਸਭ ਕੇ ਲੀਏ 2024 ਖੁਸ਼ੀਓ ਕਾ ਸਾਲ ਲਾਏ ਆਮੀਨ ਕਿਆ ਕਹਿ ਰਹੀ ਮੈਂ ਨਾ ਆਪਕੋ ਬੁਲਾ ਰਿਹਾ ਕਿਆ ਦੇ ਰਹੇ ਕਿਸਕੋ ਮਾਨੇ ਦੇ ਰਹੇ ਕਿਸਕੋ ਮਾਨੇ ਦੇ ਰਹੇ ਕੌਣ ਹੈ ਕੌਣ ਹੈ ਉਹ ਤਾਂ ਭੈਣ ਹੈ ਘੜੀ ਵੀ ਕੌਣ ਹੈ ਮਿੱਟੀ ਮਿੱਟੀ ਸ਼ਰਾਰਤ ਕਰ ਆਪਕੇ ਕਹਿੰਦੇ ਦੇਖ ਰਹੇ ਉਹ ਬਾਲ ਨਾ ਚਲਾ ਲੈਣਾ ਆਪਣੇ ਬਾਲ ਨਾ ਚਲਾ ਲਈ ਆਪਣੇ ਚ ਚਲੇ ਜੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਭ ਕੇ ਲਈ ਡੇਰਾ ਖੁਸ਼ੀਆਂ ਲਾਏ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨਿਆ ਸਾਲ ਜੋ 2023 ਜਾ ਚੁੱਕਾ 24 ਆ ਗਿਆ ਸਭ ਕੇ ਲਈ ਖੈਰ ਬਰਕਤ ਹੋ ਤੋ ਉਮੀਦ ਕਰਦਾ ਹੂੰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਆਜ ਕੋ ਆਪਕੋ ਵਲੌਗ ਜ਼ਰੂਰ ਪਸੰਦ ਆਇਆ ਹੋਗਾ ਇਹ ਦੇਖੇ ਹਮ ਨਾ ਕਿਸੇ ਕੋ ਦੇਖ ਰਹੇ ਕੌਣ ਹੈ ਕੌਣ ਬਾਈ ਉਹ ਕੌਣ ਹੈ ਦੁਆ ਤੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਮਿਲੇਗਾ ਆਪਕੋ ਨੈਕਸਟ ਵਲੌਗ ਮੇਂ ਬਸ਼ਰਤੇ ਜ਼ਿੰਦਗੀ ਤਬ ਤੱਕ ਕੇ ਲੀਏ ਦੇਜੀਗਾ ਇਜਾਜ਼ਤ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਚਲ ਆਣ